بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على رسله الذين اصطفى، وعلى خاتمهم محمد المجتبى، وعلى آله وصحبه أئمة الهدى، ومن بهم اقتدى فاهتدى. وبعد، أرجمان كأندمو ربي نغرغاري، إيمانا نغوتي، صبر نجاري. أرجمان كأندمو ربي نغرغاري، إيمانا نغوتي، صبر نجاري. بسم الله جيتين دبي جل كبدين، الحمد لله ربي خوفار فدين، أزين نقودا حفصي قلتهم فدين، رسول خورتي رحمة أبو فدين، آلي في سابا تابيتام فدين، رامس خوجل كبا ربي نغرغاري، إيمانا نغوتي، صبر نجاري. ربي خيا قد إسهم نقبو، رحمن كنا نسروان دبو، أكناف تاسسو إرقابو عقبو، كم فايدة نساء مسلمة دقبو، إسروان دبو إسا تستاري، إيمانا نغوتي، صبر نجاري. يا ربي رام سخو بريتشينا تلچين، دوغوغراما إرانا فلچين، وانينا دبدو ولنا كچيلچين، تلچينا بريتشين. يا ربي خوغاري، إيمانا نغوتي، صبر نجاري. غرير غاخوتي ميچسي دبرسا، وان تكو فلدي ركو كم نخيسا، وان ظلمين تات الراي ميسي فديسا، أجين سدبرسا مينا وجين تري، إيمانا نغوتي، صبر نجاري. أرجمان كأندمو ربي نغرغاري، إيمانا نغوتي، صبر نجاري. يا إلمنا ما يا قلبي جيتو، وما ربي غيسا يوغاني بقلالتو، أكتسي أومي يوغاني تنتلتو، وربي سيف قدي لالي تفكري، إيمانا نغوتي، صبر نجاري. تربدديس لالي تكبدرا، نمسي قدونو نعم ربي ترى، لكوتي وانفتو نعم ربي ترى، مما زيادة دو إجافي قررا، إرقالي وهي الدنيا تنرى، بربادين أركتو بتي في قرقرين، إيمانا نغوتي، صبر نجارين. سراهي قم ربي خيادتون، ربي سيفرجومي الربان دبتون، ميلا لمن ديمتي رزقي بربادتون.